السلام علیکم دوستو، میرا نام منظور احمد۔ تے چند ݙوہڑے شاکر شجاع آبادی دے۔ تیݙا ہاں وی میں، تیݙا ناں وی میں، اقرار وی میں، انکار وی میں۔ تیݙا پیار محبت نال تیݙے، تیݙا پیار محبت نال تیݙے، تیݙی نفرت دا اظہار وی میں۔ تیݙے نعمتاں دا حقدار وی میں، تیݙیاں نعمتاں دا حقدار وی میں۔ تیݙے غضب دا کردار وی میں، تیݙے نعمتاں دا حقدار وی میں، تیݙے غضب دا کردار وی میں۔ ہے شاکر ڳالھ عجیب جہیں، ہے شاکر ڳالھ عجیب جہیں، تیݙا غیر وی میں، تیݙا پیار وی میں۔ ایویں ڳالھ اے جو ڳالھ جو چل پئی اے، میں ٻول پیاں۔ میں ٻول پیاں، میکوں معافی ݙے۔ ایویں ڳالھ اے جو ڳالھ جو چل پئی اے، میں ٻول پیاں، میکوں معافی ݙے۔ جیڑھیاں لایاں تیں پابندیاں ہن، جیڑھیاں لایاں تیں پابندیاں ہن، نئیں یاد ریہا، میکوں معافی ݙے۔ نئیں روک سکیا انہاں ہنجواں کوں، نئیں روک سکیا انہاں ہنجواں کوں، بس چھوڑ میاں، میکوں معافی ݙے۔ تیݙی ظلم جفا دا چن شاکر، تیݙی ظلم جفا دا چن شاکر، بے ادب تھیاں، میکوں معافی ݙے۔ Thank you, شکریہ، مہربانی۔ منظور احمد، سعودی عرب، ریاض۔